از آبه کلثوم زنگ بزنم، دیر شده، حالا زنگ نگرفته. آنتنم خاک ده بله شده. گٹ بیله. چی می‌گم نمی‌دونم. گلبخت، آ گلبخت، بیا بچه، امی ر سی کو. شماره امی زابه کلثوم رو پیدا کو بلدیم. بیا بچه، پیش می شماره آبه کلثوم رو پیدا کو، دمزو زنگ بزنم. بتین موبایل تانه ما پیدا کنم. نه. به نام چی گفتین؟ آبه کلثوم رو پیدا کو. ما اوقدر چکلک دم پیدا نتونستم. دک جا چی می مزمون میگرنه و چکلک دم اندوم از گسبات و تو هم که. پیدا شد؟ بگیرین. اشتخ دمزو زنگ بزن. اویلی کٹ آنتنم خاک ده بلیش شده. ای رو بلیر. هر دفعه که ما گفتم دمزو خاک مال ناشاد زنگ بزنم، ای آنتن کار نمیده. دمزو خشکار بچه هر دفعه میگم زنگ بزنم، بیج نمیشه. شخوندره. گٹ بله ای آنتن رنه. منتنم نیسته. از گسبات بلکه می رو چکلک ده بینوی خاک دمینه، آنتن کته خاک دمینه شده، خاک. گٹ بلیر. آدم یک کاری ضروری داشته شه دمدال باشه دیگه، ده امید ازی. آخر ده کور زنگ بزنی. چای آوردی؟ آه، چای آوردم. پیله را خسرت خورده ده مو منده دیگه. روی موی ازیر سی کو، ټوټه جاره منگ. خاک دروی میشه رنگه. ما ای ظرفشویی نمانده بود، امرای آب خالی شدمش. خب، خوبه که راه خو بر منی. خب، آبی جان، شما چای بخورین، من میرم خانه مادر جانم. خانه آبه خو موری؟ آه، ما میرم، پوششان زیاد دیق شدیم دیگه. خواهر دیگه ماما آمده بود، زنگ زده بود بیا خانه مادر شما. ولی از قرآن خدا روی تو بینگرنه، هفته و چهارشنبه تو بسه خانه آبه خو موری. خب، ما پوششان دیق شدیم. ای چی رقم دیقیه که 24 ساعت تو رسپوری برمه وری، یک پای تو ده اینجا، یک پای تو ده اونجا. نه تو از یک خانه خبری، نه تو از جارو خبری، نه تو از دیگ خبری. خب، کار ما دل به خوشه که ما خانه خالی کدوم بلده بچه خاتو وردم. بچه عجب خاتون که ما رز بدی برمونه. تو خانه آتی خو چی رقم موری؟ چیز کار موری اونجی؟ خواهرای دیگه مشان آمدن، مادرم زنگ زدن که بیاین دیگه خانه ما، کلتان یک جای جمع باشین. امو آبه تم امو قصه موگه که امو بدبخت خسور مادر تو، ما مریض، پایم درد نه، ما شور بخورم خوبه یا تو 24 ساعت خانه آتی رفتم. من دیگه کار ندارم، من میرم خانه مادرم. ده اینجا هر چقدر بشینم کار کنم، کاری خانه جمع شدنی نداره. من میرم دیگه، اونجا کلگی جمع است، منتظر مه است. من خانه مادر میرم، هر قسم که شده. زبون خو سی کو. زبون ته یعنی می قص، کاشکی تو دمزو کار خو قسم می‌رسیدی، کار خو رست می‌کدی. من کار می‌کنم، شما رضایت ندارین دیگه. چی حال کار کرده برم پشت سر هم؟ تو چی رقم کار نی و کرکش، تو چی رقم کار نی؟ پیله از خسور تو میر خورده، دمینه ترموز یک کرمک چای پیدا نمیشه بلده نشانی. تو هم ده مار بازی میدی یا خود رو خدا روی تو بینگرنه. حالا مشکل خانه شما هستن که نه یک مایع ظرفشویی است، نه یک چای درست است، هیچی در خانه نیست. مایع ظرفشویی نبود، من امرای چی میشتم دیگه؟ امرای آب ششتمش آوردم. بچه مه، اولاد سیاسری، بلده تو موگیم تا وقتی که تو از خود از مکنی، ده هیچ جای نمی‌رسی. خانه آتی خو ما تو نمیگیم بچیم که تو خانه آتی خو نرو. خانه آتی خو هم برو، مردم در رقم شموره. سبوک گشتی، مردم تر سبوک موگیه. خب من آمدم اجازه گرفتم که من برم، شما دیگه اجازه نمیتین. اونجا زنگ زده، رئیسن منتظر ما هستن. تو نگه مو از این چهارشنبه ده او چهارشنبه تو بخی عادت کدی اموره. یک سره خانه آتی خو مورم، خانه آتی خو مورم. مو قصه ما بیتم نموگه که ده گور تر بیشه نیشو بدیم. بچه، ما رای تو رو نمی‌گیرم که تو خانه آتی خو نرو، خانه آبه خو نرو. برو خانه آبه خو برو، خانه آتی خو برو. مقصد قنج امین دفعه که رفتی، قد آبه خو هم که استه یک دفعه مشوره کنو، بگی که ما میم، ده خانه میم. امی افسون امزوم امیتو مورفت یا خود چم امیتو مورفت خانه آتی خو رست بیگر از یک پایش ده اینجی، یک پایش ده اونجی. اگر امو آبه تو گفت که اره امی کار تو خوبه، خو ما هم دیگر رای از تو نمی‌گیرم. یک قص دیرم که نگرفتم ده خوبی خوشی، آلی هم رای تو نمی‌گیرم، برو. مقصد قد آبه خو یک دفعه مشوره کن. خب رفتن فرق می‌کنه دیگه، او زمان کار زیاد بودن و خانواده ها فرق می‌کنن دیگه، و شاید رفته باشه نرفته باشه، مر به اونا کار نیست. من خود مسئله ما جداست. مسئله جدا مدا نیسته بچه من. اوش خو سون خانه خو بیگر، سون زاز اوزاد خو بیگر، سون شوی خو بیگر، سون از ما بیگر. ما ده امید از تو خانه خالی کدوم. خیش قوم تو میه، از خاطر از تو ما اور ده بله چیمای خو نیگانم. بایه ده خانه از مو بایه. ولی رفتن از تو دو روز نه بیری نیستی، خوب نیه. مقصد اینالی موری برو سلام از مرم ده آبه خو برسون و مقصد قنجقه آبه خو بگی. بیم خسر مادرم اینمی تو مار گفت، امی راه درک ما روز شال بلم اینجی بایم، اینجی بایم، برم بیگردم، برم بیگردم، نه از خانه نه از زندگی خبر. یعنی تو ده خانه بیشی که ده خوی بوی خانه عادت کنی بچیم. دیگه میای تا یک دو چیم از من تو جلجل من خو تور نشو میدیم. بعد از او که ما مردم رفتم دیگه ده گرفتار افسونو میشی، دیگه وا تور نشو نمیدیه. دیگه خود تو یاد بیگر، قدر سر دعوا نشو. یعنی مال که رمضون جمده دیگه او خانه درسته اونجی پیدا شده، ولی خدا خوشی تر دمزی خانه بیدیه. بچه موش خو سون خانه خو بیگر، سون کار خو بیگر، سون روزگار خو بیگر. دیگه عالم که موری بر خدا بیخ میگم مشوره کن. خب صحیح ساوی جان. آبه جان، این چای تازه جور کردیم، تو بخو. ما تا تو چای تا می‌خوری، ما تا خانه مادرم شانه میرم، زود کده پس میایم. تا تو رو میرم بچه. برو دیگه. سلام بگی مارا. علیک السلام. خیر، فعلا خداحافظ. خداحافظ. بخیر بری. زوزاد نشون دی نمیشه. اینه میربان اینه خوبش چای در آورد. خیر. میر بخورم دختر، حلقم تازه شد.